خبر ده او الاعتبار بالخواتيم نو تاسو به د خاتمه اخر وخت پورې په شوق او ذوق او محبت سره ناسه حضرت مولانا نظام الدین سے دامت برکاتهم العالیہ. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. عزیزان محترم، قاری سے اور تاسو مابین کے حائل نو آکے کی گم خودمرا قدر دے چھے ندی خپلو علاقی علماء کرام او دادارنگی ندی علاقی عاشقانو دا ختم نبوت دا آغی شکریہ دا پارا قدرت عزیزان محترم ندی خپل علاقی سمر علماء کرام دی خصوصاً امامان حضرت دا آغی شکریہ ادا کرو چاہے پدی کانفرنس پہ انعقاد کی زمون سرڑی تعاونو یا خصوصاً دی جامعہ علوم القرآن والسنہ دا آغی ناظم اعلیٰ مولانا جمشید صاحب داو استاذانو او دا آغی شاگردانو شکریہ ادا کرو اور سرا دی حجر مشر حاجی ہدایت اللہ سینیٹر حاجی ہدایت اللہ سے دا آغی شکریہ ادا کو چاہاں منتقدے لگ وقت باندے دا حجرہ معمولی دعوت باندے حوالہ کرا اجازت راکو دا آغی شکریہ ادا کرو آو بیادا خپل درون مشار شیخ القرآن والحدیث قاری اکرام الحق سے دامت برکات العالیہ دا آغی شکریہ دردوں کو میں نے ادا کرو چیزوں کو معمولی دعوت باندے دمرا مصروفی زندگی کے منتوقت راکو او بیاد دی خپل علاقی دی ختم نبوت عاشقان و پتنگان جنہوں گڑھ تعداد کرا کری دی حضور پدی کانفرنس کی شرکت کرے داغی شکریہ ادا کر اللہ نے دا ٹولو دا ناسا دا اولاڑا دا امداد او دا تعاون اللہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور از دا قیامت شفاعت ذریعہ اگر دی اللہ نے دا منطول جان مال آل اولاد شاگردان مقتدیان ملگری مشران طول ختم نبوت تحافظ و خدمت پر قبول فرمائی. جزاکم اللہ خیر.